او ادھروں لاک کس طرح کیتا گیا، کتنا زیادہ وزن ہے۔ ادھروں اے تکنے پے نا، اے میں سمجھدا سیاسی بڑا سپیشل جیا سریا ہے۔ اے جیڑی چوڑی اس نے اپر چڑھی ہوئی ہے، تکنے پے بلٹ لگیا۔ اے اس نے اپر لاک لایا ہوا ہے، ادھروں تکنے پے نا۔ اور اس نا جیڑا نا ہول اندر کنکریٹ نے اندر ادھروں پایا ہوا ہے، ادھروں وی اور اس سائیڈ اپروں وی۔ دوواں سائیڈ اپروں کنکریٹ نے اندر ہے اور اس کی اپروں اسی لاک کر چھوڑیا۔ اور اسلام گڑھ سائیڈ اپر تساں کی میں دسیا سی نا کہ جیڑی اے آلی چیز ہے نا، او اس لے ایس جگہ پر سی، سٹارٹنگ وچ سی بالکل نا، لیکن ہن اس کی چلانے، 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 کیونکہ اگوں اے کافی زیادہ اس کی ہوا نے اندر لئی گئے، اس وجہ تو ہن اس نی جیڑی ہے نا لک اس نے اپر تھوڑی چینج ہوئی گئی ہے۔ اور ایہہ گارڈر ہن جیڑے اس نے اپر اے چلسی، اور جس لے اے اگلا حصہ مکمل ہوئی جاسی نا، اے جا ہول ہونا۔ اے ہول جیڑے نا، اے جس لے بنانے نا، اے بالکل ناپی کے اس نی پیمائش کری کے تے ہول رکھے ہونے۔ ہن تکنے پے ایک اس نا ہول اس جگہ پر سی جتھے لگیا سریا، اور دوسرا اس جگہ پر ہے۔ اس سائیڈ پر تکن لگے ہوسو کہ اس کی بالکل نال نا جوڑی چھوڑیا ہوا ہے۔ اے سامنے تکن لگے ہونا، پہلے اے ٹاپ آلی شیلف بنتی سی نا، لیکن اے جیڑیاں لمبیاں پلیٹاں پئیاں سن، انہاں کی تکو ادھروں توڑو توڑ اس نے نال بالکل ویلڈ کر چھوڑیا ہوا ہے۔ اس سائیڈ اپروں وی اور اس سائیڈ۔ اے دو گارڈر جیڑے نے بڑے، اے ہن مزید لائن، اور اس دیاں ہکاں جیڑیاں نا، او اس نے نال لائیاں ادھروں اور ادھروں اس نے نال، کیونکہ اے جیڑے دو بڑے گارڈر ہیں نا، اے جیڑی درمیان آلی جیڑی شٹرنگ بنسی نا، اس جگہ پر، اتھوں لے کے اس جگہ پر، اے ساری جناب کور کرسن۔ سامنے تکو ہاں اسلام گڑھ سائیڈ سیم ورک ہوئی رہیا ہے، اس سائیڈ پر بھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج ہے 15 نومبر 2025 اور دن ہے ہفتے نا، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیں نی ٹاپ اپر۔ اور اج نے ولاگ اس دساں کہ میرپور سائیں نی ٹاپ پر کیا کم ہوئی رہیا ہے، گینٹری ورک جیڑا او کتھے تک پہنچیا ہوا ہے، اور اس لے جناب کیا ایکٹیویٹی ہے اتھے۔ اچھا، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے سامنے او سریا ہوا جیڑا نواں آیا، بالکل فریش، اگے جیڑا استعمال ہوسی، جیڑا میں تساں کی ٹریلا دسیا سی نا، کھلتیا سی باہر، اے سارا جناب بالکل فریش سریا ہوا جیڑا اگے گینٹری چ یوز ہوسی۔ اس سائیڈ پر بھی ہے۔ اے اجے جیڑا نا، کچھ جیڑے پیس ہیں نا، اتھا رہی گئے نے، ترے پیس پے ہوئے نے، ٹھیک ہے۔ ایک اے آلا پیس ہے، ایک او دو، تے ایک اے اورنج آلا۔ اے اس نے گینٹری نے جیڑے پیس ہیں، اور اس نے اندر تکو چلنے آلا سسٹم کس طرح رکھے نے، بیرنگ ٹائپ نہیں ہونا۔ اس جگہ پر بھی اس نا چینل ہے چلنے آلا، اور دوسرا اس جگہ پر ہے۔ انہاں نے اوپر تیل شیل پایا نے، دو، اے تکو، ترے اور چار۔ اور اے جیڑا سامنے آلا چینل تساں کی نظر آئی رہیا نا، اس نے اوپر وی اسے طرح ہی پے ہوئے نے جناب، آئل وغیرہ پیا اور چینل اسے طرح بنتے ہوئے نے۔ اور ایک اورنج والی بڑی شیٹ ہے۔ اور اس سائیڈ پر جناب خوبصورت جے جھنڈے ترے۔ ہوا کافی چلی رہی ہے، تساں کی محسوس ہونا ہوسی مائک وچ۔ تساں کی اتھوں منگلا ڈیم نا ویو وی کرانا۔ اتھوں پانیاں نے کلر ویسے ڈبل نہیں لگنا پیا، کیا وجہ ہوئی سکنی ہے، ہے کہ نہیں؟ اوپر والا جو ہے وہ تھوڑا ڈارک گرین ہے، تے جیہڑا اس سائیڈ پر ہے یہ لائٹ گرین ہے۔ اور بالکل لائن جیہڑی ہے نا، وہ اپنی ختم نہیں کرنا پیا، اسے طرح گیا۔ سامنے تساں کی چھوٹی مسجد جیہڑی ہے نا، او نظر اچھنی سی۔ ڈمرال گراں وچ جیہڑی مسجد ہے نا، او کافی زیادہ ہن باہر نکلی آئی ہے۔ اے تکنے پیو۔ اور ادھر سامنے جناب ساڑا پیارا میرپور، ساڑی جان۔ 40 میٹر نی جیہڑی ٹاپ سلیب ہے نا، او اس جگہ پر سٹارٹ ہوئی رہی ہے۔ اور اندر جانے نا جیہڑا رستہ ہوئے نا، او اے آلا ہے۔ یہ کس جگہ پر جانے، ٹھیک ہے۔ اور اس جگہ پر جیہڑا نا فیوچر وچ انشاءاللہ اس کی جیہڑا بھرسن نا 20 میٹر کی، او اس جگہ پر بھرسن۔ ایک اے جگہ ہے اور دوسری جگہ بھی تساں کی پتہ نہ کیہڑی ہے، اے سامنے۔ شٹرنگ پلیٹاں جیہڑیاں نے، انہاں کی تیل شیل لائی کے رکھیا سی، اور تیل لانے نا اے فائدہ ہویا کہ اسی مچھر جیہڑا نا صحیح انہاں پر بیٹھا ہوا ہے، تکنے پیو۔ اچھا، ایسی جگہ نا کہ پانیاں نی وجہ تو دیہاڑی بھی جیہڑا او مچھر اتھے آرام نہیں کرن دینا، دیہاڑی بھی مچھر اس طرح رہنا، رات تی تاں مچھر ہونا ہی ہے نا، لیکن دیہاڑی بھی اس ویلے بھی تساں کی اڈنا نظر اچھنا ہوسی۔ اتھوں تساں تکن لگے ہو جناب گینتری نا ٹاپ ویو۔ گینتری کی بننے آ کس طرح نے، تکو ادھروں لاک کس طرح کیتا گیا، کتنا زیادہ وزن ہے۔ ادھروں اے تکنے پے نا، اے میں سمجھدا سیاسی بڑا سپیشل جیا سریا ہے۔ اے جیہڑی چوڑی اس نے پر چڑھی ہوئی ہے، تکنے پے بلٹ لگیا۔ اے اس نے اپر لاک لایا ہوا ہے، ادھروں تکنے پے نا۔ اور اس نا جیہڑا نا ہول اندر کنکریٹ نے اندر ادھروں پایا ہوا ہے، ادھروں وی اور اس سائیڈ اپروں وی۔ دوواں سائیڈ اپروں کنکریٹ نے اندر ہے اور اس کی اپروں اسی لاک کر چھوڑیا۔ اور اس طرح جناب اے گارڈر جیہڑے نا بیسلی سائیڈ اپروں اس طرح بننے ہوئے نے۔ اے لا وی تکو، او پارلا وی تکو۔ اس طرح اے بڑے گینتری نے جیہڑے گارڈر ہیں نا، او اس طرح بدھے ہوئے نے۔ اور اسلام گڑھ سائیڈ اپر تساں کی میں دسیا سی نا کہ جیہڑی اے آلی چیز ہے نا، او اس لے ایس جگہ پر سی، سٹارٹنگ اچ سی بالکل نا، لیکن ہن اس کی چلانے، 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 کیونکہ اگوں ایہہ کافی زیادہ اس کی ہوا نے اندر لئی گئے، اس وجہ تو ہن اس نی جیہڑی ہے نا لک اس نے اپر تھوڑی چینج ہوئی گئی ہے۔ اور ایہہ گارڈر ہن جیہڑے اس نے اپر ایہہ چلسی، اور جس لے ایہہ اگلا حصہ مکمل ہوئی جاسی نا، فیر اس نے اتھوں ایہہ لاک کھولسن، ایہہ لاک باہر کڈسن، ادھروں وی، ادھروں وی، ٹھیک ہے، ایہہ اپروں کھولسن، اور فیر ایہہ گارڈر جیہڑے نا، ایہہ اگے سکڈ کرسن، اگے اس سائیڈ اپروں لگے جاسن اور اس سائیڈ اپروں وی، اور فیر اس طرح ایہہ اگلے کارنر پر لگی جاسی۔ فیر جس طرح اگلے کارنر پر جاسی نا، اتھے فیر اس کی اس طرح لاک کری چھوڑسن، جس طرح ایہہ لاک ہویا نا۔ مین مضبوطی اس نے اندر ایہہ ہے کہ جس لے پائپ نے اندر تکیا نا، ایہہ جا ہول ہونا۔ ایہہ ہول جیہڑے نا، ایہہ جس لے بنانے نا، ایہہ بالکل ناپی کے اس نی پیمائش کری کے تے ایہہ ہول رکھے ہونے۔ ہن تکنے پئے اک اس نا ہول اس جگہ پر سی جتھے لگیا سریا، اور دوسرا اس جگہ پر ہے۔ ایہہ سارا میں تساں دسیا کہ گینتری جیہڑی ہے نا، اوہ کس طرح اتھے اس بیس نے اپر فکس ہوئی ہوئی ہے، اور اس نی مضبوطی نا تساں اتھوں اندازہ کری سکنے کہ اگے اس نے کتنا زیادہ لوڈ ہے، اور جیہڑے اگلے حصے جیہڑے ہوا نے اندر ہے نا، اوہ اس نی مین وجہ ایہہ ہے کہ اس سائیڈ اپروں اس کی کنکریٹ نے اندر فکس کیتے ہوئے۔ اچھا، ہن اگے جلنے آں، تساں کی اگلی سائیڈ اپروں گینتری نا ویو کرانے آں۔ اے تکو جناب، ہن سروے کری رہے نے۔ تکو۔ چلو، دوبارہ کرو۔ پتہ چلنا گند۔ اے، میں اوپروں پیر نہیں۔ اوکے۔ جیہڑی سائیڈ اے وال پینٹ پئی نا۔ ادھر آئے گا۔ درست کے ساتھ۔ ٹھیک ہو۔ اوکے۔ اے ہن تساں تکن لگے جناب، بالکل اینڈ آلی سائیڈ۔ اس سائیڈ پر تکن لگے تساں کہ اس کی بالکل نال نا جوڑی چھوڑیا ہوا ہے۔ اے سامنے تکن لگے نا، پہلے ایہہ ٹاپ آلی شیلف بنتی سی نا، لیکن ایہہ جیہڑیاں لمبیاں پلیٹاں پئیاں سن، انہاں کی تکو ادھروں توڑو توڑ اس نے نال بالکل ویلڈ کری چھوڑیا ہوا ہے۔ اس سائیڈ اپروں وی اور اس سائیڈ۔ ایسا درمیان وچ دو بڑے گارڈر نظر اچھنے پئے۔ اے دو گارڈر جیہڑے نے بڑے، اے ہن مزید لائے نے، اور اس دیاں ہکاں جیہڑیاں نا، او اس نے نال لائیاں نے، ادھروں اور ادھروں اس نے نال، کیونکہ اے جیہڑے دو بڑے گارڈر ہیں نا، اے جیہڑی درمیان آلی جیہڑی شٹرنگ بنسی نا، اس جگہ پر، اتھوں لے کے اس جگہ پر، اے ساری جناب کور کرسن۔ اے دو گارڈر مین ہیں، اور انہاں اگلیاں سپورٹاں کی ہن لانے نا مقصد جیہڑا نا، او سمجھ اچھنا ہے کہ جیہڑے اگے تساں کی لٹکیاں جیہڑیاں سپورٹاں نظر اچھنیاں نا، اے مین جیہڑی سی اس کی سپورٹ دینے واسطے۔ سامنے تکو ہاں اسلام گڑھ سائیڈ سیم ورک ہوئی رہیا ہے، اس سائیڈ پر بھی۔ ساری لیبر جیہڑی ہے اس سائیڈ پر بھی ایکٹیو ہے، اور جیہڑی سائیڈاں نی جیہڑی سیٹنگ ہے پلیٹاں نا، انہاں کی او سیٹ کری رہے۔ ایک سائیڈ آلیاں جیہڑی پلیٹاں ہیں اور دوسری سائیڈ آلی پلیٹاں انہاں کی بینڈ کیتا ہوا، اجے تک جیہڑا نا او اپنی جگہ پر اس کی فکس نہیں کیتا۔ اے جیہڑا نا ٹاپ آلی سائیڈ پر بندے جیہڑے نا کچھ ویلڈنگ کرنے پئے اس سائیڈ پر۔ بڑا خوبصورت جا ویو ہے جناب اسلام گڑھ سائیڈ۔ اس سائیڈ اپر ایک گاڈر جڑا ہے، اس کی بیس آلی سائیڈ اپر بھیجن لگے۔ انہاں گاڈر نے اپروں جس طرح اس کی سکڈ کیتا نا، تکو ہن بالکل اینڈ پر لئی آئے۔ یہ بالکل اینڈ ہے۔ یعنی کہ اس نا جتنا جھکاؤ ہے نا اگے، یہ اس نا تساں تکن لگے ہو، اتھوں اگے اس کی یہ پیس کھولے ہوئے نے اور یہ اس نی پوری لینتھ جڑی ہے نا، یہ ہائٹ آلی سائیڈ اپر ہے۔ اور اس سائیڈ اپر جڑیاں سپورٹاں دئی کے تے پھر اس نا جڑا بیس آلی سائیڈ ہے نا، تکن لگے تساں کہ اتھوں ٹاپ اپروں جڑا وا اس نے نال سریا کنیکٹ ہے، ٹھیک ہے، اور یہ سیدھا جائی رہیا وا بیس آلی سائیڈ نے اندر۔ ٹاپ آلی سائیڈ اپر کوئی سامان جڑا ہے نا، او اس کی تھلے سٹن لگے نے اور بوٹ جڑی ہے نا، او تھلے اسی ہن کیپچر کرسی تکے۔ تکنے پے تساں کہ رسا جڑا نا اسے نال بدھیا ہوا ہے اور بوٹ جڑی ہے نا تھلے گول گھمان لگے ہے۔ او پکڑی گیا۔ بوٹ کی بن کھلانے نا مقصد یہ ہونا، کوئی چیز جڑی ہے نا، او چاہی نی ہونی ہے اس سائیڈ پر یا اس سائیڈ پر، تے پھر بوٹ نے ذریعے جڑا نا، او ادھروں وی رسے نال بنی کے نا، تے بیس ہی سٹنے اور ادھروں پھر بوٹ جڑی ہے نا، اسی لے کے پار جانی ہے۔ اور اس طرح جڑا نا، آل ٹائم اتھی ڈیوٹی ہے اس بوٹ نی، اسپیشلی کوئی بھی چیز چاہی نی ہونی ہے رار پار، تے اتھوں جڑا نا، اس کی شفٹ کری لینا فوراً۔ وہ سامان لے کے آ رہا تھا، ہن بوٹ آئی رہی ہے میرپور آلی سائیڈ۔ اج میرپور سائیڈ پر زیادہ جڑا کم ہوئی رہیا نا، او بیلنسنگ وغیرہ ہوئی رہی ہے اور چھوٹے موٹے جڑی سیٹنگ ہے نا، او کری رہے ہیں۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، اور تساں کی اتھا نی ساری صورتحال دسی ہے کہ اج کیا ورک ہوئی رہیا، کیونکہ اجے جڑا نا ہن لیول وغیرہ کٹسن اور اس تو بعد جیہڑا نا فیر انشاءاللہ سریا نا جیہڑا پروسیس ہے نا، او سٹارٹ ہوسی بیس آلی سائیڈ اپر۔ او وی انشاءاللہ جیہڑا سٹارٹ ہویا، تساں کی لازمی دساں۔ اور باقی اتھا نی کیا ایکٹیویٹی سی اور گینتری نا جیہڑا نا تساں کی اج ویو کرایا ہوا ہے، کس طرح اس کی جناب اس جگہ پر فکس کیتے آ، اور فیر جس لے اے سٹیپ مکمل ہوئی جاسی تے فیر اگے جیہڑا گینتری ہے نا، او کس طرح ٹرسی۔ تے اسے نال جناب اج نے ولاگ اتھی اینڈ کرساں، کیونکہ میں سوچا کہ جیہڑی وی صورتحال ہے نا، او تساں کی دسنی چاہینی ہے۔ اور مزید انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی، او سب تو پہلے تساں نال شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنے، اے تساں نی طرفوں حوصلہ افزائی ہونی ہے۔ تے اللہ سوہنے نے حوالے۔